شبیہ الحسن، یہ ہے میرا بھانجا شبیہ الحسن۔ کھیل رہے ہو؟ کھیل رہے ہو، کھیل رہے ہو، کھیل رہے ہو۔ یہ ہے تبیر۔ تبیر اپنے سکول کی تیاری کرتے ہوئے اور چائے پی رہی ہے۔ رکشہ بالکل میرا تیار ہے سکول ڈیوٹی واسطے۔ سوئچ آن ہو ڳیا۔ تبیر جلدی کر، جلدی۔ بندے دا پتر کون ہے؟ پیسے لڳسن۔ اوئے۔ اے حیدرے تے چھوٹیاں، اے ظریف، ظریف۔ ایویں نا۔ اوندیاں۔ میݙے ہل دیاں کچھ۔ یہ کتنے چوکے؟ عمران، کیا کر رہے ہو؟ کچھائی ہو رہی ہے، کچھائی۔ کس دی؟ اے زمین کچھݨ والا پٹواری ہے یا؟ اے سارے کام کریندے۔ کتاں کوں زہر شہر ݙیوݨی ہووے۔ سچ ہے؟ تے ایکوں زہر ݙیوݨی ہووے تاں؟ آپ جیڑھی بچدی ہے چکھدا جے، کوئی پرواہ ہی کائنی بندہ، ݙیکھو سٹیل دا بݨا ہویا۔ چکھ چکھ کے تے منہ ݙیکھدی۔ اوئے، ایݙے ݙیکھ۔ او ریاض ہی پہنچ ڳئے۔ سلام دوستو، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا لاہور ممتاز شام اور تساں میرا یوٹیوب چینل ہے تے پے ممتاز شام لوکل۔ تاں میں آیا کھڑوتاں اݙے دے ماحول وچ۔ اے سارے میرے بھرا، اے رکشہ والے ہن۔ اساں سویرے سویرے اتھے اکٹھے تھیندے ہیں۔ اور اے سارا رکشاں دا اݙا ہے۔ تے اے ریلوے روڈ تے اساں کھڑوتے ہیں۔ کہیں کوں رکشہ کرائے تے چاہیدا ہووے، ڈیوٹیاں واسطے چاہیدا ہووے، سکول ڈیوٹی، بکھر ونڄݨا ہووے، کہیں آس پاس ونڄݨا ہووے تاں سارے سارے رکشے اتھاں ہی کھڑوندے ہن۔ اور کوئی لاش نیوݨی ہووے تاں اے بندہ نیندا رہندا ہے۔ انہاں دے گھر نیوݨی ہے بھیا، توں سارے گھر پہنچا دے۔ سارے گھر آنی ہے۔ سارے گھر پہنچا رہے ہیں۔ سارے گھر۔ کون فوت تھی ڳئے؟ جیڑھا تھیسی۔ ہاں۔ اساں سویرے سویرے دھوپ سیک رہے ہیں اور ٹائم تھی ڳئی ہے۔ اوئے ٻیا او مفت خور آندا پئے۔ نیازی۔ ٹائم تھیندا پئے 8:30۔ سکول ڈیوٹیاں سٹ کے اساں اݙے دی چوک وچ پہنچے۔ ہاں؟ ہاں، افتخار شاہ صاحب، سید افتخار عرف میما شاہ، فون نمبر او شٹل تے لکھا ہویا ہے۔ کہیں کوئی شادی، بیاہ، ٻیا قل خوانی، چالیسواں، کوئی ویڈیو شیڈیو بݨاوݨی ہووے۔ بݨا تاں کتوڑی پیا ہے۔ ویڈیو شیڈیو بݨاوݨ، ویڈیو دی ایڈیٹنگ جاری ہے۔ تے جائز فیس ہوسی۔ جائز۔ کیا بات ہے۔ پٹرول دا کم تھی۔ ہݨ تیرا کیا پروگرام ہے؟ چاہ آہدے نہ آہدا، تیکوں پتہ ہی، لکھ بندہ تیکوں ݙیہدا ٻیٹھے۔ ہاں؟ لکھ بندہ تیکوں ݙیہدا ٻیٹھے۔ لکھ بندہ ݙیہدا۔ حالانکہ تیرا منہ تیرا ݙیکھݨ والا نہیں۔ ہاں، ݙیکھݨ والا ہے یا نہیں، تیرا تاں پروں ݙیکھݨ والا ہے۔ کہیں دی؟ کون؟ سچ ہے؟ کراڑ۔ توں کیوں میں روزی نہ کرݨ ݙیندا؟ آکھ۔ چاہ۔ ہک چاہ آکھ تاں۔ ہاں۔ ٹھیک۔ قدیر ہے، ہک چاہ پا ݙے وݙے کپ اچ۔ ویڈیو۔ میݙی ویڈیو کیندی؟ اوئے، کراڑ۔ قدیر the hotel, بڑی اچھی چاہ، بہترین، بہترین ویڈیو۔ تے اے پورے اݙے دی چاہ سپلائی کریندے، بڑی زبردست چاہ ایندی ہوندی ہے۔ قدیر ہوٹل والا مشہور ہے کتے۔ اے کتا بہت مشہور ہے۔ کپ بھر رہے ہوئے۔ Very good, Qadeer. اے چاہ پیوݨا ہے کھڑا، گھنݨا ہے کھڑا؟ ہیں؟ ہوٹل تے؟ اچھا، اچھا۔ مہربانی۔ اے کیا ہے؟ سارے گھر دا ہئی اٹا ختم تے داݨے ہݨ لوڈ کیتے میں۔ تاں اے گھدی وینداں چکی دے اتے، اے گٹو ہے پراݨا تے ݙو گٹو او نال چھوٹے گھدی وینداں، انہاں اچ اٹا پیوا کے صاف ستھرا انہاں اچ پویساں۔ تاں ڄلدے ہیں چکی والے پاسے۔ رکشہ آ ڳئے ڳلی دے وچ۔ چاچا جی، کیا حال ہے؟ تیری زندگی ہوئے بیٹا۔ ٹھیک ہے۔ اللہ تیری حیاتی کرے، شکر ہے تے الحمدللہ۔ اے ہے جناب الامنا چکی تے داݨے پین تلدے۔ کتنے پیسے بݨسن؟ 500۔ چکی ہو ڳئی ہے بند، میرا آٹا ڳیا پیٹھا۔ میں شک دور کر ݙے۔ کیویں؟ وہاں سے نا۔ کول میرے ٻاہویں، میں اڄ ٻیٹھا۔ وت۔ وت۔ اوئے، سارا تاں توں کڈھی ویندیں۔ وت۔ چکی ہو ڳئی بند، اٹا ڳیا پیٹھا، تے ڄلدے ہیں گھر ریٹھا۔ اٹا میرا تھیندا پیا لوڈ، ہک گٹو میرا آ ڳئے، تے ہک گٹو محترم بھائی جان چائی آندن، تے اے میرا اٹا ڳئے پیٹھا۔ کتنے پیسے ہیں؟ 250۔ ٹھیک ہے، وت تہاکوں 250 مل ویسی، ٹھیک ہے۔ اگر کہیں اٹا شٹا پیواوݨا ہووے تاں بڑا خوبصورت اٹا پیندا ہے تے صاف ستھرا۔ اذان وی آندی پئی ہے۔ ایندے کول پورا سیٹ اپ ہے چکی دا، یعنی کہ پلیٹاں دی چکی لڳی ہوئی ہے تے اے پلیٹاں تے چلدی ہے۔ اور اے ہے داݨے صاف کرݨ والی مشین، ایندے تے بہترین وی آئی پی داݨے صاف کر لیندا ہے۔ گھروں اچھے کراوݨ دی ضرورت ہی کونی۔ ٹھیک ہے محترم۔ اٹا ڳیا گھر پہنچ۔ اور ہاں، اٹا چا گھنو۔ تہاݙی ملاقات میں اپݨے والد صاحب نال کریندا۔ میرے والد صاحب دا ناں ملک ریاض حسین کھوکھر اور اے ستے ہوئے ہن۔ ابو، کیویں طبیعت ہے؟ ٹھیک ہے۔ روٹی شوٹی کھادی وی؟ ہاں، اللہ دا شکر۔ نماز؟ او پڑھی پئی۔ اچھا۔ تے میں نا ابو ولاگ بݨاوݨ دا میں تہاکوں پچھدا ہاں، میں ولاگ بݨاواں نہ بݨاواں؟ ٹھیک ہے۔ ولاگ نہیں ہوندا، ولاگ۔ ولاگ۔ ولاگ ہوندا ہے، ویڈیو اپلوڈ کرݨی پوندی ہے یوٹیوب تے۔ کے بھئی، اوندا مطلب؟ اوندا مطلب ہے بھئی ویڈیو بݨا کے نا، جیڑھے یعنی کہ اپݨے کم کار دی ایݙے اوݙے، او ولا اساں یوٹیوب تے ݙیندے ہیں تے وت بندے ݙیہدن۔ میں آکھیا بݨا کے میں یوٹیوب تے ولاگ بݨاواں نہ بݨاواں؟ تیکوں پتہ ہے۔ او اڳاں دا جیڑھا ہے، فائدہ نقصان تہاݙے موقع دا پتہ ہے۔ اچھا۔ بݨاواں اڳوں تے وت؟ بݨا۔ ہاں۔ تے او ملک ریاض تیرا پچھدا پیا ہئی۔ ایہو۔ بلوچ۔ اللہ اوندی حیاتی۔ او آہدا کہنا میں کہ ملوا۔ میں کہ توں اتھائیں آ ونڄ۔ ساݙے گھر؟ ہاں۔ ہاں۔ چاہ پاݨی پلے۔ وت فون نمبر گھدا سی کہ میں فون کریساں، وت توں گھر ٻاہویں، میں آساں تیرے پیو کوں ملݨ۔ ہاں۔ تے میں کہ توں آ وڑ۔ ہاں، لنگھی گزری چنڳی۔ ہاں۔ ہاں، نہیں تے ایویں او یاد کریں۔ ہاں، او آہدے میں کہنے آساں۔ سویرے تیرا فون نمبر گھدا سی۔ اچھا۔ ہاں۔ ہاں، ایہو امتیاز تھی ڳیا۔ ہاں۔ اے تھی ڳیا، ہاں۔ اے نہیں یا بلوچ۔ یعنی کہ تہاݙی اجازت ہے میں ولاگ بݨاواں، یعنی کہ ویڈیو شیڈیو بݨاواں تے اپلوڈ کراں، ٹینشن کونی۔ کیڑھی؟ تے ٻیا توں دعا ہی کرے نا تاں ہے۔ اللہ سیدھ کرے۔ تے انہاں جیڑھے بندے ویڈیو ݙیہدے ٻیٹھن، انہاں کوں آکھ بھئی میرے پتر دے اے چینل کوں سبسکرائب وی کرن، لائک we کرن، شیئر وی کرن اڳاں ویڈیو۔ ݙیکھاں کیویں آہدیں توں آکھ۔ میرے پوترے دے اے یوٹیوب چینل کوں تساں سبسکرائب کرو۔ آ کیویں آہدے؟ میں کوئی انگریزی لفظ نہیں۔ آ کجھ کھاں دا آکھ۔ ہیں؟ ساݙی آپی سرائیکی ڳالھ ہوندی ہے نا، او ٻئی ہے۔ ایں میں کوئی نہیں آہدا۔ اچھا۔ ہاں۔ اچھا ٹھیک ہے، میں تاں بس ویندا پیاں سکول۔ اللہ۔ ٻچے چاوݨ۔ اللہ خیر۔ کیوں کھلدا کھڑا ہے؟ اے میرا بھݨیجا حسن، حسن رضا۔ میں ویندا پیاں اس ٹائم سکول ڈپٹی چاوݨ۔ میرے نال ہن تقریباً 15 ٻچے ہن، جیڑھے میں سکول ڈپٹی چاندا ہوندا۔ اے سارے اݙے دا ماحول ہے، میں توں لنگھ کے ویندا رہندا ڈپٹی چاوݨ واسطے۔ تے میرے کول ترے سکول ہن، ہک الفجر کالج تے النور، نور الہدیٰ تے ٻیا جناح پبلک سکول۔ اے ساݙے اݙے دا ماحول ہے تے ساݙے اݙے دا بڑا خوبصورت ماحول ہے۔ اے چھوٹا جیہا اݙا نوتک، لیکن خوبصورت ماحول۔ اے تاں سبزی جیڑھی ہے، او عام لڳی ہوئی ہے، جیندے وچ گوبھی دا بڑا او ہے، 150 روپے دا شاپر ہے گوبھی۔ 100 روپے، آہا، مزہ۔ میں تاں آکھیا 150 روپے، او کل the rate ہے 150 روپے، اڄ the rate 100 روپے شاپر۔ سکول دی چھٹی ہو ڳئی ہے اور تمام ٻچے اپݨے اپݨے گھراں کوں روانہ تھئے رہے۔ میں آہداں بھئی تیکوں جو میں اڳے 2:30 وڄے چاوݨ آندا ہم سائیکل تے، ہݨ چاوݨ آواں یا نہ آواں؟ تیری باجی آکھیا بھئی او تبیر آہدی اوکوں چاوݨ نہ آویں۔ میں اے ڳالھ پچھدا پیا ہم۔ ہاں، تاں ہݨ میں آکھیا نا، نہ آواں۔ نہ آواں اڳوں تے؟ رکشے تے آسیں؟ ہاں۔ یکے ٻالاں۔ اچھا، ساراں نال کٹھے آسیں؟ ہاں۔ وت ہݨ اڳوں تے نہ آواں چاوݨ؟ آرام نال ٻہہ ڈڈو۔ پتہ نہیں، جیڑھے تے اے موبائل تے پتہ ہی نہیں، جیڑھے میں ٹک ٹاک نہ چلانی، لپے آتی ودی ہوندی۔ اچھا۔ بات۔ میں نال نال پڑھدی ہاں۔ اچھا۔ پہلا کلمہ سݨاواں۔ ہاں۔ ہاں۔ پہلا کلمہ طیب، طیب معنی بات، لا الہ الا اللہ محمد رسول اللہ، علی ولی اللہ، وصی رسول اللہ، وخلیفتہ بلا فاصل۔ اوئے، پھر کیمرے ہی وڑدے ہیں۔ آؤ بھائی جان، متی کیوڑا ہے؟ اوئے، ڈھوئی ڈنگے دا منہ والا اتھاں تھی کھڑا۔ کیمرے دے وچ تاں آوݨ ݙے۔